اچھا، اے ݙسو، او کیڑھی شے ہے جیکوں ادھا کھاوݨ کلے بعد ہی او پوری رہندی ہے؟ جواب ݙسو، سوچ کے ݙسائے۔ تساں ہی ݙس سڳدے وے بھائی جان۔ او کیڑھا جانور ہے، ٹھیک ہے نا، جیڑھا نہ انڈے ݙیندے نہ ٻچے ݙیندے؟ نہ انڈے ݙیندے نہ ٻچے ݙیندے۔ جی ہاں، او کیڑھا جانور ہے جیڑھا نہ انڈے ݙیندے نہ ٻچے ݙیندے؟ او جانور ہے بھائی جان، انسان نہیں، جانور ہے۔ انسان کیڑھا یار انڈے ݙیندے، تساں ہی کمال کریندے۔ بھائی جان، سوال او ہے کہ او کیا شے ہے؟ اچھا۔ مطلب کیا ہے جیکوں بیوی گھنے تے شوہر پریشان، اگر شوہر گھنے تے بیوی پریشان؟ سکون۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا دوست ذیشان سکھاݨی۔ تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سکھاݨی ولاگ۔ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ جنہاں دوستیں میرا یوٹیوب چینل سکھاݨی ولاگ سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی میرا یوٹیوب چینل سکھاݨی ولاگ سبسکرائب کر گھنو۔ ول شروع کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ دوستو، اڄ میں اپݨی دکان وچ ہی شوٹنگ کریندا پیاں۔ اڄ دا ولاگ ہی زبردست تھیوݨ والا ہے۔ اڄ دے ولاگ وچ اساں کجھ سوال ہن، تقریباً چار پنج سوال ہن، انہیں سوالیں دا جواب عوام کلے گھنسوں۔ ݙیکھو ایندا کیا رد عمل تھیندے۔ ولاگ کوں پورا ݙیکھائے، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ دوستو، میں ٻیٹھاں بھائی اصغر کلے، انہیں کلے پچھدے ہیں کہ سوال انہیں کلے ہک پچھدے ہیں۔ بھائی جان، سوال پچھ سڳدے ہیں تہاݙے کلے؟ جی۔ اچھا، اے ݙسو، او کیڑھی شے ہے جیکوں ادھا کھاوݨ کلے بعد ہی او پوری رہندی ہے؟ جواب ݙسو، سوچ کے ݙسائے۔ تساں ہی ݙس سڳدے وے بھائی جان۔ ادھا کھا گھنو ول پورا۔ کیمرہ مین بھائی جان، تساں چپ رکھو، چپ رہوائے، تہاکوں جواب دا پتہ ہے پیا۔ ہیں؟ زندگی۔ نہیں بھائی جان۔ ادھا کھاوݨ کلے بعد ہی پوری رہندی ہے۔ ہاں، اے کھاوݨ والی شے۔ ہیں؟ ایݙے کیا نہ کھا۔ بھائی جان، او کھاوݨ کلے بعد ہی وی، مطلب ہے، کھاوݨ کلے بعد ہی پوری رہندی ہے، او کیڑھی شے ہے؟ اے کھاوݨ دی شے۔ کھاوݨ دی شے۔ جی ہاں۔ ہیں؟ خربوزے۔ آم۔ نہیں۔ کھاوݨ دی شے۔ اے ݙسو، کتنی کلاس وچ پڑھدے پئے؟ نہ، اے نہیں پچھیندا۔ نہ، ویسے ݙسو تے صحیح بھائی جان۔ اے نہیں پچھیندا۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ السلام۔ وعلیکم السلام۔ کیا نام ہے بھائی تہاݙا؟ احسان۔ احسان۔ تہاݙا نام کیا بھائی؟ میاں وقار چوہدری۔ میاں وقار چوہدری۔ اچھا بھائی جان، تہاݙے کول ہک سوال پچھݨا ہے، پچھ سڳدے ہیں؟ پچھو۔ اچھا، او کیڑھا جانور ہے، ٹھیک ہے نا، جیڑھا نہ انڈے ݙیندے نہ ٻچے ݙیندے؟ نہ انڈے ݙیندے نہ ٻچے ݙیندے۔ جی ہاں، او کیڑھا جانور ہے جیڑھا نہ انڈے ݙیندے نہ ٻچے ݙیندے؟ او جانور ہے بھائی جان، انسان نہیں، جانور ہے۔ انسان کیڑھا یار انڈے ݙیندے، تساں ہی کمال کریندے۔ نانگ۔ میں ذہن نال سوچو۔ کوئی آپشن تاں ݙے۔ گھوڑا۔ شاباش بیٹا۔ گھوڑا ݙیندے، ٻچے ݙیندے۔ دوستو، اگر کہیں تہاݙے دوست وچوں جیڑھا ݙیہدا پیا، اگر کہیں وچوں وی تہاکوں جواب آندے تے کمنٹ سیکشن وچ ضرور ݙسائے۔ بھائی، ہݨ تساں ݙسو۔ کیڑھا ہے؟ پرندہ کائنی، جانور ہے۔ پرندہ کائنی، جانور ہے۔ شیر۔ نہیں، شیر ٻچے ݙیندے بھائی یار، شیرنی ٻچے نہیں ݙیندی۔ ہاتھی ٻچے ݙیندے۔ ہاتھی ٻچے ݙیندے۔ کوئی آپشن ݙو ذرا، کیویں تھوڑا جیہا تساں ہی ݙسو ساکوں۔ آپشن ݙے چا چار پنج۔ ہنٹس ݙو کوئی ساکوں۔ یار، میں ہک آپشن ݙیندا پیا تہاکوں، بس ہک ہی آپشن ݙیساں، ایندے کولوں علاوہ آپشن کائنا ملسی تہاکوں۔ صحیح ہے۔ ہرن ڄاݨدے وے؟ ہرن۔ ہوں حساب نال نہ ہے۔ بس اتنا آپشن ݙے ݙتے تہاکوں۔ ہرن۔ ہاں۔ زرافہ۔ بھیڑیا۔ بھیڑیا ٻچے ݙیندے یار۔ اچھا، ہرن، ہک منٹ، ہک منٹ۔ اے برف، نہ انڈے ݙیندے نہ ٻچے ݙیندے، بس۔ بارہ سنگا۔ نہیں۔ بارہ سنگا۔ تے جے ایڈیٹنگ تھی۔ اے اپݨا قومی جانور کیڑھا ہے؟ قومی جانور؟ کیا دیا تھا؟ پاگل ہے کیا؟ اپݨا قومی جانور کیڑھا ہے؟ بارہ سنگا، مارخور، مارخور۔ نہیں، او ٻچے۔ بارہ سنگا۔ ٻچے نہیں۔ بارہ سنگا۔ یار، اگر او ٻچے نہ ݙیندا ہوندا نا مارخور، اڄ تئیں اوندی نسل ہی ختم تھی۔ دوستو، آئے کھڑے ہیں اپݨے دوست ابوذر کلے، ایندے کلے پچھدے ہیں سوال۔ بھائی جان، سوال او ہے کہ او کیا شے ہے؟ اچھا۔ مطلب کیا ہے جیکوں بیوی گھنے تے شوہر پریشان، اگر شوہر گھنے تے بیوی پریشان؟ بڑا حرامی ہو۔ سکون۔ سوچ کے۔ سکون۔ نہ، سکون نہیں۔ سکون ہووے تے اڄ جیڑھیاں بیویاں ہن، او خوش ہوون ہا۔ جیڑھے جوان سکون گھنسی، تریمت پریشان تھی ویسی۔ نہ، نہ، اے جواب لڳیا نہیں بھائی جان، سوچ کے۔ اچھا، ایندے تہاݙے وچوں بھائی جان کہیں کوں آندے سوال دا جواب؟ نہیں، سوچو یار۔ تہاݙے وچوں کہیں کوں نہیں آندا؟ دوستو، جیڑھے وی دوست ݙیکھدے پن، انہیں کیتے اے سوال دا جواب کمنٹ باکس وچ ضرور ݙیوائے کہ او کیا ہے جیڑھی بیوی گھنے تے شوہر پریشان، اگر شوہر گھنے تے بیوی پریشان۔ ایندا جواب ضرور ݙیسو۔ انہیں کوں تے نہیں آیا۔ میں ݙساں بھائی جان۔ ہاں، تساں ݙسو۔ حلوہ پوری۔ ہاں۔ ایں چھوٹے بھائی نے جواب صحیح ݙتے، حلوہ پوری ہے۔ بھائی جان، ایندا جواب ہے ہرنر۔ جانور ہے ہرنر۔ ایندا ناں ہے ہرنر۔ او ہے جانور ہے جیڑھا نہ ٻچے ݙیندے نہ انڈے ݙیندے۔ اوندی اڄ تک تحقیق دے مطابق اوندی اڄ تک نسل ختم تھی چکی ہے، کیونکہ او نہ انڈے ݙے سڳے، نہ ٻچے۔ جواب ہوسی کیا؟ میں تہاکوں جواب ݙے ݙیواں کہ او خراٹے ہن۔ بڑا حرامی۔ اگر بیوی گھنے تے شوہر پریشان، تے شوہر گھنے بیوی پریشان، او خراٹے ہن۔ اللہ، اللہ، اللہ۔